ناظر نوابشاهه جي وچ آبادي مان گذرندڙ گجرا واهه کي 30 فوٽ گهارو پئجي ويو آهي جنهن جي نتيجي ۾ پاڻي گهرن ۾ داخل ٿي ويو آهي روايت سان اسان سان وڊيو لنڪ تي موجود آهي نوابشاهه مان مهراڻ ٽي وي جو رپورٽر منظور ٻگهيو جي منظور ڪهڙا تفصيل آهن. جي بلڪل هن وقت آئون ان جاء تي موجود آهيان جتي گجرا واهه کي گهارو پيو آهي ۽ هي گهارو جيڪو آبپاشي جا ماهر آهن انجنيئر آهن انهن پاران اهو ٻڌايو ٿو وڃي ته هي 20 کان 30 فوٽ جي جيڪو وچ ۾ هي گهارو پيو آهي ۽ فجر جي وقت گهارو پيو آهي ۽ هن وقت هن گهاري جي سبب جيڪي آهن نوابشاهه جا هي جيڪي ڪينچي پل وارو سڄو علائقو آهي چوڌري برڪت وارو ڳوٺ آهي ان جي ڀرسان خاصخيلين جا ڳوٺ آهن ٻنهي برادرين جا ڳوٺ آهن يا جيڪي ڪچي آبادي وارا جيڪي ڪالونيون ڪٽيل آهن اهي ڳوٺ علائقا آهن اهي پاڻي هيٺ اچي ويا آهن ماڻهن جي گهرن ۾ پاڻي داخل ٿي ويو آهي ۽ ماڻهن جو ڪروڙين روپين جون جيڪي بلڊنگون آهن اهي تباهه ٿي ويون آهن ۽ آبپاشي کاتي جي لاپرواهي سبب هي گهارو پيو آهي ۽ ڪيتري ڪلاڪن تائين هي گهارو ائين جيڪو آهي هن مان پاڻي وهندو رهيو جنهن جي ڪري هن گجرا واهه کي بند نه ڪيو ويو ۽ هن وقت نه صرف جيڪي هن آبادي وارا علائقا متاثر ٿيا آهن پر هي فصل جيڪي آهن سوين ايڪڙن تي بيٺل آهن ڪمند جو فصل آهي ڪڻڪ جو فصل آهي يا ٻيا فصل جيڪي آهن اهي جيڪي آهن متاثر ٿيا آهن ۽ جيڪي عام هتي شهري رهواسي آهن يا جيڪي آبادگار آهن انهن جو چوڻ آهي ته آبپاشي کاتي جي آفيسرن جي نااهلي ۽ غفلت سبب هي نقصان ٿيو آهي ۽ ڪيترن ئي ڪلاڪن تائين هي جيڪو گهارو آهي وهندو رهيو ان مان پاڻي جيڪو آهي اخراج ٿيندو رهيو جنهن جي ڪري جيڪي آبادي آهي جيڪي گهر آهن بنگلا آهن ماڻهن جا اهي نقصان ٿيو آهي ڪروڙين روپين جون ماڻهن جون جيڪي جايون آهن انهن کي نقصان پهتو آهي ساڳئي وقت ڪروڙين روپين جو بيٺس فصل جيڪو آهي اهو تباهه ٿيو آهي هن وقت هن آبپاشي عملو وڏي مشينري کڻي جيڪو آهي هن گهاري کي بند ڪرڻ ۾ مصروف آهي ۽ هي تقريبن جيڪو گهارو آهي اهو بند ٿي ويو آهي پر هتي جيڪي پيپلز پارٽي جي مقامي قيادت اچي پئي انتظاميه اچي پئي ريسڪيو جا عملدار اچن پيا اهي هتي ماڻهن کي ريسڪيو ڪن پيا ۽ جيڪي گهرن ۾ ڦاٿل ماڻهن کي ڪڍن پيا جيڪي ڳوٺن ۾ ماڻهو ڦاٿل آهن انهن کي ڪڍن پيا ته هي سڄو علائقو هن وقت پاڻي هيٺ آهي ۽ وڏو جيڪو آهي ماڻهن جو نقصان ٿيو آهي ۽ آبپاشي کاتي پاران جيڪو گهارو آهي هينئر بند ڪيو ويو آهي جي.